коргоҳи хурд кӯҳна вале пур аз асбобҳои тайёру нимтайёри мусиқӣ чун дутару танбур, таблаку най ва ғайра. садои тешаву суҳон, устои пир вале бо маҳорату пуртаҷриба сари кунда нишаставу ба кор машғул аст. Созтарошӣ низ яке аз ҳунарҳои қадимаи мардуми тоҷик маҳсуб ёфта, он ба мисли кандакориву наққошӣ аз ҳунарманд заҳмати зиёдро талаб мекунад. Абдуғаффор Абдусамадов наздики 50 соли умри худро ба сохтани созҳои мусиқӣ ё худ ҳунари созтарошӣ сарф намудааст. бо вуҷуди оне ки ӯ дар нафақа қарор дорад вале ҳанӯзам ҳунари хишро идома медиҳаду ба ин касб шавқи беандоза дорад. Тор яке аз созҳои мусиқӣ маҳсуб меёбад ки бо захма навохта мешавад. Косаи тор бештар аз кундаи кӯҳнаи чӯби тут сохта мешавад. ҳунармандон мегӯянд ҳарчанде ки чӯб кӯҳнатар бошад, ба далели хушк будани торҳои он чӯб тор дорои садои беҳтар хоҳад буд. قسمی دسته تار میگن تار کاغذی میگن بسیار مدنی دستش مدنی این کوزش کوزی دسته تار اینها از محصولات مواد توت میشد تو چهارماز میشد چوبی سخت آوازه فورا میشد از چهارماز میشد از چهارماز از بسیار زمان کردن ممکن دیگه چوبی ملایم نمیشد چوبی سخت باشد. тор асосан аз ду қисм иборат аст. кӯза ва ё бархи коса меноманд ва дигар даста. Усто Абдуғаффор мегӯяд ки барои кӯзаи он чӯби тут хеле мувофиқ буда садои хуб мебарорад. Дасташро бошад аз чӯби сахт ва мустаҳкам месозанд. Сипас ҳар дуи ин қисматро суфтаву мувофиқ намуда бо ҳам пайванд мекунанд. Кӯза ҳамин бо ҳам пайваст мешавад. Ин қисми якум қисми дуюм ҳардушон пайваст шуда инҷо шикоф мешавад, пайваст мешавад. Сӯни асбоб мусиқӣ тор ҳисоб мекунед ташкил мешавад, сохта мешавад. این شکل پروژه تاریخی حاضر ما ساختیم من این تار همیشه شخص میشه من این کوزش این دستش من این خرکش میشه خرک پوست ما این پوست دیگه میشه میکشیم من این آسیمای هر کلم لا میسی هم کلم آسیمای شده من این هجده پرده میشه پرده این هم پرده تار من اینجا گوشه میشه گوشه برای سیم برای قدرت سیم. پس از آماده شدن دسته کوزه و به هم پیوند کردن آنها برای کوزه تار پوست کشیده دسته آن را به پرده ها تقسیم میکنند. سپس با آن سیم های مخصوص میکشند. در قسمت بالایی دسته گوشک ها جایگیر است که آنها سیم ها را نگاه میدارند. حاضر 10 سال 12 سال باز همینجا عاطفی حکومت عاطفی همین موسیقی شناس نامدار بدیف من با ولی صدا همینجا از اینجا احرار همین ها من همینجا گیر آمدن که شما همین نظام بوده است. همین اسباب مثل ساخته همین تشکیل ما تمام خودم از اینکه کارگشته سرکارم نمونده گرامدن شرایط دارم که من همینجوری از نوع احیا خود شاتم خود. عبدالغفور عبدالصمدov چند سال این جانب در خانه مدنیت رقم 1 شهر خوجند با سازتراشی مشغول است. عظیمجان احرارov سرور این مرکز میگوید که در سرتاسر کشور مثل عبدالغفور عبدالصمدov سازتراشی با مهارت انگشت‌شمار است. امروزها در تمام انسامبل های دولتی ولایت و دیگر معرکه ها از دوتار و رباب، نی و تبلک و دیگر انواع اسباب های موسیقی ساخته این هنرمند وسیع استفاده می شود. گرچه که آن کسی همون به نفع برام باشند هم در خانه‌اش خودشان کم کم با همین هنری سازتراشی مشغول بودند و با مقصد آن که همین هنری سازتراشی گم نشدن من شخص را سال 2006 برای احیا نمودن هنرهای سازتراشی به نزد خانه مدنیت همچون استاد سازتراشی تکلیف نمودیم با مقصد آن که تعمیر نمودن اسباب موسیقی ملی که در مکتب‌های موسیقی شهر بوده بیرون از آن بوده آن کس همون تعمیر آن موسیقی رو بجا آورند و امروز فرزندان ما از آن پر استفاده برند. باعث تذکر است که عبدالغفور عبدالصمدov از عهده ساختن ده‌ها نوع اسباب‌های موسیقی خلقی به خوبی می‌براید. او می‌خواهد که همیشه به سازتراشی مشغول باشد و فضای صنعت تاجیک را با این هنرش گرم نگاه دارد. محصول هنری او را امروزها صنعتکاران، نوازندگان و دیگر ساحه‌های با موسیقی علاقه‌مند خریداری و استفاده می‌نمایند. اینچنین او ساختن رباب، دوتار، غیجک، تنبور، تبلک، دنبوره و نی را به چندی از خواهشمندان نیز می‌آموزاند تا این هنر قدیمی از بین نرفته و معروفیت خویش را نگاه دارد. رستم بیگ احمدov برای برنامه اطلاعاتی نگاهی دیار.